السلام عليكم. هاد الحصة غنشوف معكم واحد التمرين مأخوذ من امتحان تجريبي ديال الأستاذ بالغتير. دونك نتوما في هاد المرحلة هادي ضروري تحاولوا تخدموا التمرين. دونك غدير بوز، تعطي التمرين واحد نص ساعة ولاش، خدم لا بلوبار، غير لقيتي شي صعوبة عاود رجع. المهم دونك اون كونسيدير دون ان، حنا خدامين في ان ليكواسيون او اللي هي 10 على بويسونس اكس يكونغي ا 2 مود 19. دابا حنا باغيين نحلو هاد ليكواسيون هادي. مونطري كو 18 10 على بويسونس 18 اي كونغرو ا 1 مود 19. بحال هاد لي زيكواسيون يعني خصنا نلقاو لها واحد ليكسبرسيون ايكيفالونت، واحد ليكسبرسيون بلو سامبل. يعني في الاخر غنمشيو بدوبل امبليكاسيون، غنبينو ان هادي امبليك، الا كانت عندي هادي il implique que x est congru à 19 mode 18. من بعد في دوزيام بارتي غنطلقوا من هادي، الا كانت عندنا 10 على بويسونس اكس يكونغري ا 2 مود 19 غنوصلوا لهادي تو سامبلومون باش نحلوا هاد ليكواسيون هادي. دونك هادي هي الفكره ديال هاد النوع من التمارين. الوغ ا ا قلنا 19 est un nombre premier et 19 est premier avec 10. Donc d'après le petit théorème de Fermat, donc 10 à la puissance 18 est congru à 1 mode 19. Application directe de petit théorème de Fermat. On passe à la deuxième question. 1b. On déduire que 10 à la puissance 17 est congru à 2 mode 19. 1b. On a, donc d'après 1a, on a 10 à la puissance 18 est congru à 1 mode 19. دونك هنا يكفي غير الملاحظة. دابا هما هنا بغاو 10 على بويسونس 17، بعدا كتب هنا سيتادير يعني عاود غيرها في الشكل ديالها 10 رجع هنا باش تكون عندك 10 على بويسونس 10 على بويسونس 17 اي كونغرو ا 1 مود 19. دابا انت بغيت هنا اثنان، دونك غضرب حتى كلشي في اثنان. دونك هنا غتولي عندك اثنان فوا 10 فوا 10 على بويسونس 17 اي كونغرو ا 2 مود 19. دونك سيتادير هادي 20 هادي 10 et on sait que euh, 20 est congru à 1 mode 19. Donc هاد دو هاد donc 10 17. دونك هادي قلنا راه يكونغي 20 يكونغي ا 1 مود 19. دونك مكانلاش غنكتبوها، عنصر محايد في الضرب هو واحد. دو le résultat demandé. De soit x appartenant à n. دابا حنا x غناخدوه من n. Donc une solution de l'équation E. دابا حنا غنعتبرو x une solution de E. On pose t هو le PGCD ديال 18 مع x زائد واحد. Donc on a x بعدا كينتمي ل n et t هو le PGCD de
19 مع x plus 1. Vérifie A. 2A. Vérifie que 10 à la puissance x plus 1 est congrue à 1 moins 19. Donc x une solution de E. يعني خصك نطلق من هذه. On a x une solution de E, donc c'est-à-dire 10 à la puissance. On a x est une solution de E, c'est-à-dire 10 à la puissance x est congrue à 2 moins 19. C'est-à-dire نضرب في 10 كلشي في 10 هنا غتولي 10 على بلس x بلس 1 est congrue à 20 moins 19. Enfin درجة فيها قلنا 20 est congrue à 1 moins 19. Enfin 10 à la puissance x plus 1 est congrue à 1 moins 19. 20 غتكتبها على شكل 19 زائد 1. 19 est congrue à 0 moins 19 donc غتبقى لك بواحد. montrer que وهذه هي اللي بغيتكم تردوا لها البال. هاد بي دي كيديروا تخدموا بحال هادي. montrer que 10 à la puissance d est congrue à 1 moins 19. و d هو البي جي سي دي ديال 18 مع x بلس 1. دونك هنا شنو يعني عارف انك غترفع الأس. دونك بحال هاد النوع من الأسئلة أول حاجة كدير دونك قلنا دي هو البي جي سي دي ديال هاد 18 مع اكس زائد 1. دونك دابخي بوزو d'après Bezo il existe واحد le couple U et V qui appartient à Z carré tel que T est égal à 18 fois U plus X plus 1 fois V. دابا قبل ما ترفع باش تعرف شنو كيوافق هادي يعني غترفع هادي الأس، ولكن قبل ما يمكنش ترفع الأس حتى تتأكد ان هاد لا كونتيتي اللي غترفع عليها بوزيتيف، لان خدامين في لي كونغرويونس باش ما تخرجش من زد، ما ترفعش لواحد الأس اللي يقدر يكون نيجاتيف. دونك هنا on va discuter les cas. Alors si U et V appartenant à n carré بجوج positif. On a donc maintenant x à la puissance 18 est congru à 1 mod 19. Donc on va cocher أس U. donc غتعطيني x à la 18 U est congru à 1 et de même هاد الأخرى كذلك x à la non هذا ماشي x عفوا désolé 10 et 10 à la puissance x plus 1 est congru à 1 mod 19. donc v قلنا راه u v من n نرفع في v donc غتعطيني غتبقى هي c'est-à-dire 10 نضرب هذه في هذه دونك لا نجلس الجداء 10 أس 18 u في 10 أس x بلس 1 في v غتعطيني واحد في واحد يكونغي à 1 مود 19. وهذه هي دونك هذه غتعطيني هي 10 18 u بلس x زائد 1 في v. c'est-à-dire هذه هي d. هي d est égal à cette quantité là, c'est-à-dire 10 à la puissance d est congru à 1 mod 19. هذا البروميير كا. أنا دوزيام كا دونك إلا كانوا
nul c'est clair. Maintenant le cas إلا كان واحد فيهم إلا كانوا بجوج C U V appartenant à Z moins donc absurde pas possible. علاش pas possible لأن قلنا D est égal à 18 fois U plus X plus 1 fois V. Au PGCD كنعرفو كيكون strictement positif و 18 positif وهذا بوزيتيف دونك الا ما يمكنش هذا يكون نيجاتيف وهذا نيجاتيف يعطينا واحد الكونتيتي بوزيتيف دونك با بوسيبل هاد لو كا ني با بوسيبل. دابا الحاله الاولى قلنا الا كانوا بجوج بوزيتيف لقيناها ما فيهاش حتى صعوبه بجوج نيجاتيف با بوسيبل. دابا الحاله الثالثه اللي تقدر تكون هي واحد فيهم نيجاتيف حنا اون فا غنشوفوا واحد فيهم نفترضوا واحد بوزيتيف واحد نيجاتيف و vous pouvez faire le même raisonnement. Alors par exemple CU est positif et donc C et V appartient à Z-. Honoré donc شنو غادير عندنا donc شكون هذا بوزيتيف يعني هذا اللي نيجاتيف يعني c'est-à-dire on aurait donc 18U quantité positive est égal à D moins Vx plus 1 يعني بحال قلتي هنا دابا غتولي عندك بلس هاد موان في يعني هادي دابا راه بوزيتيف هذا بوزيتيف داك بوزيتيف فهمتي. هذا الا كان في ابارتان زيد موان كنرجعوا لهاد الطرف الاخر هذا اللي بوزيتيف خديتو يو بوزيتيف خليته هنايا دونك هذا بوزيتيف هذا بوزيتيف داك الموان دخل دونك قلنا دونك 10 à la puissance 18U est congru à 1 mod 19 c'est-à-dire 10 كتب هاد لا كونتيتي كلها دي موان هذا في فوا x plus 1 est congru à 1 mod 19 حيت 18 u كتساوي لنا هادي دونك et comme هادي 10 à la puissance 10 à la puissance x plus 1 هادي congru à 1 mod 19 يعني مضروبة في موان في est positif راه قلنا في est négatif donc موان في est positif congru 1 donc دو 10 هذا كتبها هنا اكوتي انا ما عنديش كيفاش ندير ليها دونك دو يعني هادي راه 10 في دي في 10 أس x plus 1 في موان في est congru à 1 mod 19 قلنا هادي elle est congrue à 1 mod 19 enfin donc هادي est congrue à 1 mod 19 يعني 10 à la puissance t est congru à 1 mod 19 دونك ردوا البال مع هاد النوع من الأسئلة اللي كيعطيك دي البي جي سي دي دونك il faut discuter les cas قبل ما ترفع الأس دونك vous allez raisonner de la même façon كيما درت دونك إلا كان يو في من ان دونك مكاينش مشكل كان واحد فيهم بوزيتيف داك اللي كان نيجاتيف كترجعو للطرف الآخر vous allez faire دونك هذا من جهة باغي on pourrait faire le même raisonnement si U appartient à Z moins et V est positif. Vous allez faire la même démonstration. Donc فين وصلنا هذه هي بين B. Donc vous allez écrire dans tous les cas
Donc on a le 10 à la puissance d est congrue à 1 moins 19. Vous allez écrire ça. C. Justifier que d est égal à 18. Puis on déduire que x est congrue à 17 de mode 18. Donc regardez, c'est facile. Vous allez juste étudier les cas. Donc on a les diviseurs de d. Donc d, on a d divise 18. Donc on va obtenir fait d, il appartient à 1, à 3, à 2, بعدا 3, 6, 9, 18. Et vous allez commencer, on a 10 à la puissance 1 est congru à 1 مود 19. غتمشيو غتلقاو وحده فيهم اللي كتحقق غتلقاو جوست. دونك vous allez étudier le cas 10 à la puissance au carré est congru à 100. دونك غتشوف شنو واقيلا 5 كونغري à 5 مود 19. المهم نتوما غتحسبوها وغتبقاو غاديين 10 à la puissance 3 10 jusqu'à vous allez tomber que juste 10 à la puissance 18 qui est congrès à 1 mode 19. D'où donc vous allez conclure que d est égal à 18. Donc là vous allez étudier les cas. Alors donc puis on déduire que x est congrès à 17 mode 18. On a d est égal à 18 et d donc 18 divise x plus 1. Donc x plus 1 est congru à 0 mode 18. C'est-à-dire x est congru à moins 1 mode 18. Vous allez ajouter plus 18. Donc, parce que 18 est congru à 0 mode 18. Donc enfin x est congru à 17 mode 18 de le résultat demandé. Donc احنا بينا هادي بينا هادي دابا بينا هاد لامبليكاسيون الاولى. نشوفوا لوطخ امبليكاسيون. بينا ان si x est solution de E, on a 10 à la puissance x et qu'on à 2 mode 19 implique que x est congru à 17 mode 18. Maintenant, on doit faire l'implication réciproque. نفترضوا مثلا donc دابا 3 soit x من n tel que. Donc et là كان x est congru à 17 modulo 18. خصنا نوصلوا لهادي ان 10 على puissance x est congru à 2 mod 19. هادي هي اللي خصنا نوصلوا لها. قالك montrer que 10 à la puissance x est congru à 2 mod 19 وعطاك هاد l'information خصك تستغل هادي. وعندك هنا 10 مرفوع الاكس يعني خصك تخلص من هاد الموافقة بحال كيما هنا تخلصنا من هاد الدي يعني كتبنا على شكل ايغاليتي يعني حيدنا هاد الرمز ديال بي جي سي دي يعني استعملنا بيزو existe u v de z tel que d est égal u fois 18 plus v في x زائد واحد هنا la même chose. Donc vous allez donc x est congru à 17 modulo 18 يعني c'est-à-dire donc x كيساوي 17 plus 18k avec k appartenant à n. attention راه x خديناه من n donc هاد الكا غيكون نيسيسيرمون من n ماشي من دونك من z بلس من n. دابا خصك توصل لهادي يعني غتشوف قلنا
دونك 10 على بويسونس 18 ك غتلقاوها هي واحد بترديد 19. دونك 10 على بويسونس 10 18 ك بلس هنا 17، يعني خصني يمكن لي نكتبها على هذا الشكل. ف 10 على بويسونس 17 est congru à quoi؟ هذه est congru à 1 fois 19. Et 10 à la puissance 17 رد البال قالك on pourra utiliser un 6. هذه يمكن لك تستعملها، يعني 10 à la puissance 17 est congru à 2 mod 19، يعني هنا fois 2. دونك عندي 10 على puissance 18 est congru à 1 mod 19 مضروبة في 10 أس 17 قلنا اي كونغري 2 على بويسونس. دونك لي كونغرونس يمكنك تضرب، يمكن لك تجمع. هنا عندنا الضرب، دونك سيتادير هذه هي شكون هي؟ هذه خليها، يمكن لك تخليها هكذا. سيتادير 10 على بويسونس 18 ك بلس 17 كونغري à 2 mod 19. وهذه 18 ك بلس 17 هي اكس، سيتادير enfin là, c'est-à-dire la par suite 10 à la puissance x est congru à 2 mod 19. قلنا x كيساوي لنا 18 ك بلس 17. دابا لقينا هاد l'implication réciproque. إلا كانت x est congru à 17 modulo 18, ceci implique que 10 à la puissance x est congru à 2 mod 19. Donc d'abord عندنا l'équivalence. Donc بالتالي يمكن on peut résoudre هذا E. Donc S de E. Donc S de E هذه هي E. Donc S de E بما أنها كتكافئ لنا هاد الإكسبرسيون، دونك هي هادي كتبها على شكل إيغاليتي، كتساوي لنا 18 ك plus 17 avec K nécessairement appartenant à N. Donc هذا هي l'ensemble de solutions ديال هذا E. Et vous pouvez vérifier, vous allez donner par exemple à K la valeur 0, vous allez trouver que vraiment 10 à la puissance 17 est congru à 2 mod 19. Donc merci pour votre attention, à la prochaine.